سلام كميت وعلو كبرات تخطاتلتي فنو إيري تي في نلومي سوني 17 جنبوت فرق معلتن فرغان استدالو زينا ومسنادو حيزنا لكم كريمنا لنا نمكتسالكم بخبر زعدم خالد محمد برهاني بقندنا تبتاتو فيلم أكاديمياوين موياون فلتر زعاتق ولدو نمال جزيف وفلت خايدوم جغرافياوي شفنا أقول تليفون أبهاجرنا 9 ميتاوي تبتيحون وحجاب زحلفلو متربات مقحف كوجد صاوعيد كاريبو إسرائيل لابلعلوش متغازاز حيلا مخانو زتحبر متكعت آير أكايدا عبد ليبيا توافيروم زلو نايدق حيلتاتن حصوبات وتهادرات كوتو حبرات هاجرات دقيم تزويعو نويح ساعتها بصراح متسماد يستفلاليو كتل تمامات كمزكالة بقوع أكاديمياون موياون فلتت زعاتق ولدو نمم المال أب زحلفة ناينات سنة عمتات كزيف وفريكا مستقبرة قليتو أرسيما أسمرم زدال وطو زينا وطبطب سامسون هايليك أربويو بمسرة سندات منستر تمرتي منقستي إرترا كل زيقا عدل تمرتن خركب أب نفس وكف عدي حنت موالها تانات أب 3 كيلومتر حنتنا مبعتا أب 5 كيلومتر حنتنا مأكلاي درجة أب 10 كيلومتر حنتنا كلاي درجة كولجاتن أبيات التمرت تكنيك دما ككم أقداس نتك هلوا بزحنت أصف بوليسي عدلات أقلقلت تمرتي كسابت زرحة أكبابيتات المسفح بعتب تسريحهم أب شحن شعات بيتن 9 حدن أب زوا مأكل 4 أب زوا قاش باركة 5 أب زوبا عن 7 56 أب زوبا دوبوب 30 حدن أب زوبا سمينا وقح بحري 20 حدن أب دوبا وقح بحري 10 تخلطة بطلالة كلتا ميتن 10 تحمشتن أبيات التمرتن حنت كوليجن كمون كلتا ميت شح زي بصحو تمهارو كم زنبوريو اتسندات زتاكس دحرنات النت نزن ملوات بستوسد سقمتي أبزو وانزي أبزوا مأكل 150 كلتن أبزوا قاش باركا 360 أبزوا عن 7 153 أبزوا دوب 304 أبزوا سمينا وقح بحري 270 كلتن أبزوا دوب وقح بحري 54 بدمر شوعات 203 نايم بعتا كلتا 259 نايم بعتا مأكلين 25 نايم بعتا مأكلين كالعين درجة 60 حدن ناي مأكلاي درجة 38 ناي مأكلاين كالعين درجة 45 ناي كالعين درجة 10 أبيات التمرت تكنيك كمون 6 كولجات بطعلالا شحن 240 شوعاتن تكالات تمرتي كم زلوا قصر تمهارو دما لعلي 800 شحبت يحكم زلو اتحبريتا فليتهم نتوم أب بيت مرتو أرساي كالو ناي 10 تخفل تمهرتهم زازيموم ناي كوليج مأتونت بي زيمتو أب مأكل مياو سلطاناتات ساوان عدهالون بمياتات سراحات حاتينن عنصيتن قياسا ممرحن متصقانن ماشينري سرعات مزحة حالي مقدت آمن متكالن ناوت صحيو صعات حرشة ولمعات مربح انسساتاتن كالن سلطاناتات كمز قسمو زتقبرت عري نتي زيرو بخنت زبل بوليسي ام مسمارن مدبات هنصت هاجر بادمعنت ام تغبارن تراهم زنبرو اتسندات ينصر بزي كازي باستفلاليه مخنيات كم ادت مرترح يقوم نتصنحو زيغاتات بمدب مطفا مهيمنت كم زمهارب مغبار ابز غزيزي قصر مهيمنت زطفو زيغاتات بدرجه هاجر 85 ميتاويت كم زبصح تفليطوم أب زحلفة ناينات نتعامتات هب تصلات مرخبيتات صلاز تجبر وفري جيوغرافياوي شفنا أقل تليفوننا بهاجرنا 9 ميتاويت كم زبصحة منستري مقعزيان مرخبيتات النحبيرو نزب زملكت وكيل إيرينا يوناتان يعبيون زدال واتساب ميكايل حدقو love
أبز حلفنا يناصنة عامتات أب صلات مراقبتات بستجبرنا يلعلت 900 مليون نقفة وفري جغرافياوي شفنا قلقلو تليفون 900 يتبصيهم منجستي زارجن جزيو زحلفن مسارحيتات مرببا قلقلو قوامي تليفون بحدش متكال نمرببات تنقساسن قوامن تليفونات زغلغل 110 تاوراتن مسو زغير مسارحيتاتن متتوتاو انترنتن ببوانو مسفوحن زتقالل جزيف سراح كم زكايده هزدما برسيتي جغرافياوي شفنو نسونن حمشن ميتاويت كاب حزبنا تتقام غيرو كم زلو منستر مغعزيان مراقبتاتن አቶ ተስፋ ስላሴ ብርሃነ ገሊጾም ካብ 91 ክሳብ 2013 ዝነበረ ሓደ ነቲ ኣብ ናጽነት ዝተተኽለ ማይክሮዌቭ ናብ ብዙሕ ከባቢታት ከም ዝሽፍን ምግባርን እቲ ኣሪጉ ዳርጋ ስራሕ ኣቋሪጹ እዩ ዝበሃል ዝነበረ መብዛሕትኡ መሳርሒታት ناشت صجناتاتن حدا وحد بلا حدث مسارحيتاتن ندأتها كقصة تفتينو أبكتشان 10 حدا عبي لو تيد مقبار تبقيسنا مالتي أبكتشان 10 كسب كتشان 10 شدشتن كبابي شدشتن 250 مليون نقفة زودة وفري أف تليكومنيكيشن تكير كلهم مسارحيتات ناي مربب قوام تليفون أب إرتراز نبرو أب كلهم كتماتاتنا بحدش تغيره أبتي أبزا 4 عامات وسيلة إذا 4 عامات كل بحدش تغيره أب دحرنا ناس دخلنا مايكروويف والناي قويا زنبرة كسفح نمبزحته كتماتات هاجرنا خشفن سلز نبرو أبزي دبلو دلخو عامات كاكتشان 10 سنة نجوم دارجا أما بزحتو أتي مايكروويف تزعرجه 5 غيار بحدش أتي عقمو تحد بلا كم دول عقمو تغير مالتي ناي ساتلايت مسارحيتاتنا ون كحدثون قال لي أول كغيرون سلازنبرم أبز عامة مرت دحري 2010 سنة تغيرون مالتي أب العسران كتب وحر 4 أبسمرا من دفرا دق محرن مصوعن موبايل جميرو مالتي ازيتي حدا كابت زعابه لوطي اف تليكومنيكيشن ابزي 2004 تقبري بمغنيات صنبل 30 عامت ناصنت مسمع كنا زينا وشت هاجر او زغبرو قال محتت مينستر تسفا سلاسه علاما كوربوريشن ايرتل مستصيت هاجرن حزبن زقارون زسغمن نهاجراون اهجراون مراقبتا زغلغل معبول تكنولوجي كم زهلو مغبار مخانو بمتقاس نزين مسمار دما لعل عقم زلوو معبولن سلطنا غلغلو زب مس حادش رخبتاتن معبالتاتن مراقبتا زغعز كمون نملو هاجر زشفن تكنولوجي اغلغلو تيليكومنيكيشن مودات زتقالل تلوخو حيزو ينطف كم زلو بزرزر حابيرو اب 2010 بفرق ميجا بايت زجمر اغلغلوت انترنت ابز حلف 10 عامتات بستخيل صعري ب9 عزفي كم زعابي زتقسه مينستر تسفا سلاسه نتنا محدق زبلا بوتاتا تروكينن زلوا كتماتاتن حوس كتماتاتن بواي فاي اغلغلوت انترنت كم زرخبانو غبار زتجمر عيو كم تزازمه كمون تمرامرتن نوحر معلتات اغلغلوت انترنت نزحتون اب قصي زتمركسه مالت فوليوم بيزد انترنت سيرفيس اغلغلوت كواب تجميرو كم زلو ابريهم انترنت اب 2010 ندير زهاجر جمير بفرق ميجا بايت جميرو كسبت زي كسغال كبابي 2010 و4 سي دارجا كساب كتشحن هو سي دارجا فرق ما ينيرو ابزي حجي نعو ممكن نبال بزح تسريع 45 ميجا بايت بير سكند خوين له اذن تاي مالتي دارجا تسعة في عبي بفرق سنبس 45 مالت تسعة في عبي زي ابز حلف 10 عام تسرحي كان ابزي زحلف وانات قلقل تصقمات ناي قلقل ممهران بروفيسورات تمرامرتي تمهاري مثلا يلتايو انترنت نخلط قنادليو نخلط سمن طراي وي انترنت نحدا ورح طراي دليو حجي نزيهم نمهاب فوليوم بيزد انترنت سيرفيس زبلون اتاتاتينا مالتي اتتصلات حيالو بدوهات كم زلو طغيشو دما ابتي زرحغن محدق زبله كبابيتات تاورات متكال زحاتو تحت قرص مغعزيا كمون ابغل كفالات زواتات غاش باركان سيمناون دوباون كه بحري سلو حوس مدربراوي قرص مريتن برتع مغوتن
ካብቶም ቀንዲ በዳቲ ምዃኖም ብምጥቃስ ነዚ ኩሉ ተጻዊሮም ተበፂሑን ዘሎ ደረጃ ክውን ዝገበሩ መንእስያት ንዘረኣይዎ ትግሃት ተጻዋርነትን ተወፋይነትን ሞጊሶም መንእስያት መሃንዲሳትን ቴክኒሽያናትን ኣብ ምምስራት ነቁጣታት ሞባይል ኣብ ምትካል ማይክሮዌቭ ኣብ ምድራዕ ናና ሳተላይት ንሕዳስን ምድራዕን ሳተላይት ዘረኣይዎ ተወፋይነት መግለጽ የብሉን ይኽእል ስደል ማለት እዩ ኣዝዩ ኣተባባዕ ዝኾነ ስራሕ ኣድካሚ ነይሩ ግን ኣተባባዕ ዝኾነ ስራሕ ሰሪሖም ሞባይል ምትካል ማለት ኣብ በረኻታት ከይትካ ኣብ ጎቦታት ደይብካ መራኸቢ ነቁጣታት ምምስራት ማለት እዩ እዚኣታ ቀንዲ ሳላዞም መንእስያት ሳላት ክገብር የዝበልዎ ናይዞም መንእስያት ኤሪቴል ልዕሊ 110 ታወራትን ነቁጣታትን መስሪቱ ንዳርጋ ምልእቲ ኤርትራ ናይ ምርኻብ ዓቕሙ ክብ ኣቢሉ ኣብዚ ደረጃ ዝበፅሕ ማለት እዩ ዓቕሚ ሰብ ንምዕባይን ንመምዕባልን ዝተሰላሰለ ዕማም ብዝምልክት ድማ ኮርፖሬሽን ኤሪቴል ኣብ ቤት ገርጊስ ቀዋሚ መሰልጠኒ ማእከል ከም ዘለዎ ሙሉእ ዓመት ድማ ካብ ኩለን ዞባታት መንእስያት እናምፅእ ብዝተፈላለዩ ዓውደ ስራሕን ፍልጠትን ስልጠና ከም ዝህብ ጠቂሱ ኣብ ዝሓለፈ 10 ዓመታት ልዕሊ 400 መንእስያት ከም ዝሰልጥኑ ሓቢሩ ንናይ መጻኢ መደባት ብዝምልከት ሚኒስተር ተስፋ ስላሰ ናብቲ ልዑል ብቕዓት ዘለዎ ስሉጥ ኣገልግሎት ዝህብ መራኸቢታት ምግስጋስ ምዕቡልን ስሉጥን ኣገልግሎት ተንቀሳቓሲ ቴሌፎንን ኢንተርነትን ኣብ መላእ ሃገር ምዝርጋሕ ምጅማር ኣገልግሎት ሞባይል ባንክ ብሮድባንድ ናይ ሓፋሽ ትምህርትን ካልእን ምትእትታው ከም ዘጠቓለል ኣነጺሩ ጓሓፍ ኣብ ብከላ ምንጭ ማይ ዘሎ ኣሉታዊ ጽልዋ ብቐሊል ዝግመት ኣይኮናን ብፍላይ ውሕጅ ኣብ ዝሓልፈሉ ቦታ ዝድርበ ደረቕ ይኹን ፈሳሲ ጓሓፍ ኣብ ግዜ ክረማት ብውሕጅ ተወሲዱ ማያዊ ኣካላት ክብክልን ናይ ዕለቕልቕ ተርእዮታት ከስዕብን ይኽእል እዩ በዚ ድማ እዩ ኣብቲ ዝተዳለወሉ መእከቢ ጥራይ ክጓሓፍ ጻውዒት ዝቐርብ ዘሎ ወኪል ኤሪና ዮናታን የዕብዮ ብዛዕባ እዚ ዝተዳለወ ዜናዊ ጸብጻብ ኣሎ ዳናይት ገብሪ ህይወት ከተቕርበ እያ نيلن دخلت باغولفتي كنت نيلفت مش عاوتو تاعتو سمت محرس سمت قالاقل سب مغحافه اي سانن اريك هذه حساب لا يسب قدات زي مفلاط طرح يزبل اني تملش انا بوم تملس سان مفلاطي بعلنا خنصريو بعلنا خنكاتاتلو بعلنا خنحلو زغبانا هاجر ابزي مغحافن كوينلو ما ينفح خيد تقمت إلو نعنا ما يكم زستينا نتهزب يقول لي نتهزب كنت طبق زبالة رديت سلا زي بلو كقرب اللي نابلن أبزي قحف زي إزمت وحجاب زحلفلو متربات زدربا قحف بجزي كرامات ديغاتات كبكلن ناي علق ترئيوتات كسعبن سلا زخل نبرتن من محداراتن عتوب تنقاق خجبرون وفراتات صريت كودبون تعويد قريبهم ኣብ ክፍሊ ማይ ዞባ ማእከል ሓላፊ ጨንፈረሳሕ ፈሳሲ ጂኦሜትራ ዮሃንስ ሙሉ ኣብ ከተማ ኣስመራ ንዞባ ጎዳይፍ ንዝርከብ ማይ ክራማ ዝሓልፈሉ መትረብ ከም ኣብነት ጠቂሱ ንኤሪና ኣብ ዝሓባ ሓበሬታ እቲ መትረብ ናብ ዲጋ ማይ ነፍሒ ስለ ዝጽንበር ነበርቲ ኣብቲ መትረብ ካብ ምጓሓፍ ክቁጠቡን ዓገብ ክብሉን ኣተሓሳሲቦም እቲ ቀንዲ ደሰክፈካ ነገር ብፍላይ ኣብ ዝደውባ ወገን ማለት እዩ እቲ መትረባት ቀንዲ ማይ ኩዑ ናይ ዲጋ ማይ ነፍሒ ከዓ ከም ንፈልጦ ንዝበዝሕ ክፋል ከተማ ኣስመራ ኣገልግሎት ጽሩይ ስተማይ ዝህብ ዲጋ እዩ እዚ ዲጋ እዚ ካብዚ መትረባት እዚ ብፍላይ ኣብዚ እዋን ዝድረእ ደሎ ኣዝዩ ኣሰካፍ ደረጃ በፂሕ ደሎ ደረቕ ጓሓፍ ናይ ተጠቃሚ ናይ ህዝቢ ዝኾነ ናብዚ መትረባት እዚ ከም እንዳተጓሓፈ ኣብ እዋን ክረምቲ ድማ ምስ ዝናብ ማይ ወይ ምስ ውሕጅ ተሓዊሱ ናብ ዲጋ ማይ ነፍሒ እንዳኣተወ ስለ ደሸገረ ዳርጋ ኣብ ኣሰካፍ ደረጃ በፂሕና ኣለና ክንብል ንኽእል ማለት እዩ እዚ ደቡባዊ ክፋል ከተማ ኣስመራ ብፍላይ ዘን መስመራት እዚአን ዘን ዓበይቲ መትረባት ድባሃላ ዓመት ዳርጋ ዝሓለፈ 3 ዓመት ብፕሮጀክት ዓድሃሎ ከቢድ ወጻኢታት እናተገብረ እናተጸርገ ኸይድ ጸኒሕ ማለት እዩ ክራማት ቀቅድ ምእታው ዓመት ጽረጋሎ ከምዚ እናበልካ ግን ክሳብ ማዕሲ ክየድ
ክንዲዚ ወጻኢታት ምግባር ከኣድላይ ድዩ ብሰንኪ ጉድለት ተጠቃምነት ዝሰዓበ እዩ ዝንብሎ ዘለና ማለት እዩ እቲ ኣብ ደቡባዊ ሸነኽ ከተማ ኣስመራ ብኸባቢ ቃሓውታ ገጀረት ፋብሪካ ቢራ ኤክስፖ ባርጅማን ሃይዌይ ሰንበልን ዝሓልፍ መትረብ ካብ መገብቲ ዲጋ ማይ ነፍሒ ምዃኑ ብምግላጽ ህዝቢ ጽሬት ናይቲ መትረብ ኣብ ምውሓስ ምትሕብባሩ ክዕዝዝ ተላብዩ ጸላም ተጎልቢብካ ኣብ ዓበይቲ መትረባት ዝድርበ ጓሓፍ መግትእ ክግበረሉ ዘሰኻኸረ ኣብ ምምሕዳር ዞባ ማእከል ወኪል ጨንፈር ኣትክልትን ጽሬትን ኣቶ ሓሰን ሳልሕ ብወገኑ ብገለዘ ሓላፍነታውያን ሰባት ኣብ መትረባት ረሳሕ ፈሳስን ጎደናታትን ዝግበር ጓሓፍ ናይ ምድር ባይተር እዮታት ንምግታእ ምምሕዳራትን ንኡዞባታትን ምምሕዳራት ከባብን ግቡእ ምቁጽጻር ክገብር ኣዘኻኺሮም ኣብ ካናለይ ደርቤ መኸዱ ቢንቶታት ካናላታት ኣቲ ቢንቶታት ይኸዱ في بنتو رسح فساس زحلفوي ترسح فساس وا ندعر غحف هاليو تخيل ابتي ما كلاي مطرق مناي ماي نفعي يزاتو اب بنتو غحف مالت نفسنا مبلشاوي تماي ناس يبلاشلو أمنو زوبا غوداي فمحدار ممحدار كبابي مي عيني آتو تولد زولد دما نتب خبابي أم زحلف مترب كاب غحف نمكلخال ناي معال تحلواكوا انت مدبلو سألماتو قول بيبكا زقبر ترئيوتات كمزولو بمتقاس نزين مكتاء مزملكوتهم أكالات مرددا يقبر كمزولو قليتهم أب كتم أسمرا لعلي 100 بيدونتات مأكب درق غحف جانئي غحف زلعلا 3 مكاين ناب أبايتي النازورا غحف زأكبا 7 مكاين كمون أب تريت غودنا زتوافرا لعلي 900 دق أنشتو كم زلوا سندات جنفر أتكلتن تريت زوا مأكل يحبر أب نوزوباتات مع عين عد قيحن نبرتي عدتات مخاخات مرقات عد فرتي كوعاتيت عد عدكات مع دوربان عد وحن عمي بوحج قدات وردا ديغا بو فرايت قنلو تا متنفسي ابو حج استبح حقوقي 8 متر نوحتن 9 متر برخن زلوا ديغا كيلاتات ممحدار زوادو باب زكايدو مصنعتي مسرت زغبرت صغنا يغبر الله خمزلو اب چنفر منيستر حرشا نوزوب عد قيح كيلال معت مسنو منسي مولغيتا فتو يغليصوم نبرتي تن عدتات برستي زكايدو زلو ناي صغنا سراح كاب دبت نمكل خلون 3 كيلومتر قناتاوي زالا بمسراح ماي كعوتات كمزفوسو تحبيروم امحداري ممحدرات كبابي امبخوخاتن كوعاتيتن بوغنوم تاديغا اب لعلتي نطريتو متهو اغلغلوت تحت بايتاو ماي اب مهبتا مابركتو خمزلو اب محبار بوحج زوردا كفيلاو عنوت نمفواس بمنغستي نستوسد قلطف سقومتي موغيسوم نبرتي ممحدار كبابي تصرت نوزوبا غيندا عب معقاب حمدن ماين بحفشا مسراح زالاتاتن كترتاتن كمون متصغان كاب عدوم ناب غيندا زوتو 8 كيلومتر ناي حمد صرغيا زتكورو وفراتات ماتوت يسلاسلولوم علتاوي 150 قلبات سب النوافره اب ورحات مغابيتن ميازيان زمسكن تفتات كمستعمه ايرينا ززراربوتم تساتف تحبيروم مبلشاو كاب صرت نغيندا عزوسد ني حمد صرغيا اب علتاو منبابروم الوتاوي صلوا فطير مسنحو بمتقاس دما بزتغبرلو صغنا بزوانزي منقسقاس سبن تشكركرتن مچو خوينو خمزلو غليصوم ممحدار كبابي صرت مباتا بيت مرتن مربر طعنان زتواددلا حانتي كب 17 ممحدارات كبابي نوزوبا غيندعيام زيناتات وشتا هاجر ابزي تفصيملو زو خبركم تخاتلتنا نزيناتات وصاخ ملسي مسانا صنحو إسرائيل تمالي 16 جنبوت بلعلي وشمت غازا أقدموا خبز تخايدة زحيلة مخانو كتحبره متقعة أير كم زكايدة تغاليحون بسنكت فتسامي لعلي 4 فلسطينيين قتلون كلو أما إيد كم زغوصلو تصابات نايت خبابي حبيروم زخمزيلون كلو من قصاص حماس كمل سقبر نايت دبداب بلعلي وتهدراوي علامات إسرائيل بزكايدة دبداب سبقون واتاون كساراتات كم زورة دفليتوم بمسرت تصابات هاب مونغو إسرائيل من قصاص حماسن كاب بتشعات جنبوت بزغطسل زلو من لو التخسي أستاد كل التمييز سبات كم زتقاتلون لعلي شحن 100 كم زغوصلون تفليتوم إسرائيل لا بالعلو وشمت غازا زكايد زلو متقعتات بسفحن زحيلن ملكوع كقصل مهانو تقلص بمهلاوا كل مداوي كساراتات بتعصافي كزايد كم زخل باغو تأميت اللوم وتهدراويان تنتنتي ما كلاي مبراو اتقجت ناب وقعوي وق كم رح زلعله تخلو كم زليهم قمتاتهم زهوب زلوم
ኣብ 2014 ኣብ መንጎ እስራኤልን ምንቅስቓስ ሓማስን ብዝተወልዐ ተመሳሳሊ ግጭት ህይወት ልዕሊ 2000 ሰባት ከም ዝጠፍአ ናይ ሽዑ ጸብጻባት ይጠቕሱ። ኣብ ሊብያ ተዋፊሮም ዘለዉ ናይ ደገ ሓይልታትን ዕሱባት ወተሃደራትን ብዘይ ቅድመ ኩነት ክወፁ ውድብ ሕቡራት ሃገራት ብ16 ግንቦት ደጊሙ ፀዊዖም ህላወ ናይቶም ግዳማውያን ሓይልታት ኣብ ወርሒ ጥቅምቲ 2020 ዝተበፅሐ ጠቕሊሎም ክወፁ ዘጠቓልል ስምምዕ ምቁራጽ ተኽሲ ዝጥሕስ ምዃኑ እቲ ውድብ ገሊጹ። እቲ ሰራዊት ምስ ዘይወፅእ እቲ ወታዊ ውፅኢት ክርከቦ ትፅቢት ተነቢሩሉ ዝጸንሐ ስምምዕ ክኹለፍ ከም ዝኽእል እዩ ዝእመት ዘሎ። ባይቶ ጸጥታ ሕቡራት ሃገራት ኣብ ዝሓለፈ ወርሒ መጋቢት ኣብ ዘካየዶ ኣኼባ ኣብ ሊብያ ተዋፊሮም ዘለዉ ዕሱባት ወተሃደራት ብዘይ ወዓል ሕደር ክወፁ ምጽውዑ ዝዝከር እዩ። ኣብ ሊብያ ልዕሊ 20,000 ዕሱባት ወተሃደራትን ናይ ግዳም ሓይልታትን ዓስኪሮም ከም ዘለዉ እዩ ዝሕበር። ካብ 2011 ኣብ ሊብያ ዝካየድ ዘሎ ብኺዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ዝተደገፈ ግዳማዊ ወተሃደራዊ ምትእትታው ቀንዲ ጠንቂ ናይቲ ተፈጢሩ ዘሎ ኩሉ መድያዊ ቅልውላው ምዃኑ ጸብጻባት ይጠቕሱ። ነዊሕ ሰዓታት ኣብ ስራሕ ምጽማድ ንዝተፈላለዩ ቀተልቲ ሕማማት ከም ዘቃልዕ ብምትሕብባር ውድብ ጥዕና ዓለምን ኣህጉራዊ ውድብ ዕዮን ዝተኻየደ ሓድሽ መጽናዕቲ ኣፍሊጡ። ብመሰረት መጽናዕቲ ኣብ ሰሙን ልዕሊ 55 ሰዓታት ኣብ ጽዑቕ ስራሕ ዝጽመዱ ሰባት ምስ ናይ ልቢ ብዝተኣሳሰር ሕማማት ክጥቅዑ ዝለዓለ ተኽእሎ ከም ዘሎ ተፈሊጡ። እቲ ተርእዮ ኣብ ቻይና፣ ጃፓንን ኣውስትራልያን ብብዝሒ ክኽሰት ከም ዝጸንሐ ዝሓበረት መጽናዕቲ ኣብ ክልል ዕድመ 35 ክሳብ 40 ዘለዉ ሰራሕተኛታት ሕልፊ ካልኦት ግዳይ ከም ዝኾኑ ኣረድዩ። ኣብ 2016 ጻዕቂ ስራሕ ዝጠንቁ ምስ ልቢ ብዝተኣሳሰረ ሕማማት 745,000 ሰባት ከም ዝሞቱ ኣብቲ ጸብጻብ ተጠቒሱሎ። ትማሊ 16 ግንቦት ኣብ ምዕራባዊ ክፋል ህንዲ ዝተኸስተ ሓደጋ ህወብላዊ ማዕበል ሰብኣውን ንዋታውን ክሳራታት ከም ዘወረደ ሰብ መዚ ሲቪላዊ ድሕነት ሃገር ገሊጾም። በቲ ተፈጥራዊ ሓደጋ ብውሕዱ 4 ሰባት ክሞቱ ከለዉ ኣብ ትሕቲ ቅርፂ ድማ ከቢድ ዕንወት ወሪዱሎ። መንግስቲ ህንዲ ግዳያት ንምድሓን ኣብ 6 ክፍላተ ሃገር ኣሽዓት ሰራሕተኛታት ምድሓን ህይወት ከም ዘዋፈረ ሓቢሩ። እቲ ሓደጋ ነቲ ብሰንኪ ኮቪድ-19 ኣብቲ ከባቢ ተኸሲቱ ዘሎ ጥዕናውን ማሕበረ ቁጠባውን ቅልውላው ኣጋዲድዎ ከም ዘሎ ናይ ቀረባ ተዓዘብቲ ይገልጹ። ጉጅለ ጣሊባን ብምኽንያት ዒድ አልፈጥር ብዝወሰዶን መንግስቲ ኣፍጋኒስታን ብዝተቐበሎን ተበግሶ ን3 መዓልታት ተኸቢሩ ዝቐነየ ስምምዕ ምቁራጽ ተኽሲ ትማሊ 16 ግንቦት ኣብ ዘብቅዓሉ ኣብ መንጎ ክልቲኦም ወገናት ሓድሽ ግጭት ከም ዝተወልዕ ተቓሊሑ። ጉጅለ ጣሊባን ኣብ ከተማ ላሽካርጋህ ናይ ዞባ ሄልማንድ ኣብ ልዕሊ ተደኪኑ ዝርከብ ማዓስከር ሰራዊት ኣፍጋኒስታን መጥቃዕቲ ከም ዝኸፈተ ንሰብ መዚ ፀጥታ ብምጥቃስ ማዕከናት ዜና ሓቢረን። እንተኾነ ግን ኣፈኛ ጉጅለ ጣሊባን ኣብ ዝሃቦ መግለፂ እቲ ግጭት ሰራዊት መንግስቲ ኣፍጋኒስታን ብዝኸፈቶ መጥቃዕቲ ከም ዝተበገሰ ብምሕባር ብምፍራስ ጸኒዑ ዝቐነየ ስምምዕ ምቁራጽ ተኽሲ ተሓታቲ ከም ዘይኮነ ኣፍሊጡ። እቲ ጸኒዑ ዝቐነየ ስምምዕ ምቁራጽ ተኽሲ ግጭት ኣፍጋኒስታን ካብ ዝጅምር ራብዓይ ምዃኑ እዮም ጸብጻባት ዝሕብሩ። ወከልቲ ክልቲኦም ወገናት ብ15 ግንቦት ኣብ ከተማ ኣደውሓ ቀጠር ርክብ ኣካይዶም ምንባሮም ዝጠቐሱ ምስቲ ጉዳይ ቅርበት ዘለዎም ተንተንቲ እዚ ሓድሽ ግጭት ነቲ ዲፕሎማስያዊ ተበግሶ ከይዘርጎ ከም ዘስግኦም ዝገልጹ ዘለዉ። ብኻልእ ወገን ኣሜሪካ ክሳዕ ዝመጽእ 11 መስከረም ሰራዊታ ካብ ኣፍጋኒስታን ንምስሓብ ብዝወፀወቶ መደብ ኣብ ዞባ ቃንዳሃር ደቡባዊ ኣፍጋኒስታን ካብ ዝርከብ ማዓስከር ጠቕሊላ ብምውፃእ ነቲ ማዓስከር ንሓይልታት ፀጥታ ኣፍጋኒስታን ከም ዘረከበት ኣፍሊጣላ። እንተኾነ ግን ጉጅለ ጣሊባን ኣብ ኣፍጋኒስታን ዓስኪሩ ዝርከብ ባዕዳዊ ሰራዊት ኣብዚ ወርሒ ጉንበት ክወፅእ ዝተበፅሐ ስምምዕ ስለዘይተተግበረ ዘካይዶ መጥቃዕታት ክሕይል ምዃኑ እዩ ዝሕብር ዘሎ። ዝኸበርኩም ተኸታተልትና ነዚ ሰዓት ዝተዳለወ ዜናዊ መሰናዶ ኣብ ዝተፈፂሙሎ ብሩኽ መዓልቲ። حدرا من اسي نببت حلمو عركة مازناي كتلوت وربلي تحزاتي وربلي كتقباتي وربلي سنبدن تنبع الواري
سلام كما يتوعلو كي روات عزبت عرتاو زينا سبورت انه زينا زاور بالكم ميكال حدكم كوميشن سبورت زوا دوبو بمغنيات لبدا كورونا فيروس دسكيلو صنحنت فتات سبورت نمبربار زعلم ركب مس حلفتي كوميشن سبورت 12 زواتا زوا دوبو زتيو ابتي بعصتو عاد غنبوت زتقايد ركب حلفي كوميشن سبورت زوا دوبو ممر هايله ماريام ገብረ መድህን ኣብ ዘስምዑ ቃል ግራስ ሩት መሰረት ብቑዕ ስፖርታዊ ንጥፈታት ስለ ዝኾነ ኩለን ንኡሳን ዞባታት ኣብ ኩሉ ዓውደታት ስፖርት ኣብ ግራስ ሩት ፀቂጠን ክሰርሓ ብዘይካዚ ኣብ ስፖርታዊ ንጥፈታት ደቂ ኣንስትዮ ቅድሚ ለበዳ ኮሮና ቫይረስ ተመዝጊቡ ዝፀንሐ ምዕባለ ንምዕቃብ ሕጂ እውን ብፍሉይ ተራእዩ ክስራሓሉ መተሓሳሰብ ቀሪቦም ክፍሊ ባህልን ስፖርትን ዞባ ይኹን ዞባታት ምስ ሚኒስትሪ ትምህርቲ ብምውሃድ ስፖርታዊ ንጥፈታት ንምክያድ ከም ዝስራሕን ኣብ ኩሉ ፌደሬሽናት ድማ ስልጠናታት ንምሃብ መደብ ከም ዘለውን ተገሊጾም حلفتي كوميشنرات سبورت نو زواتات بوغنوم ኣብ ዘቕርቦ ጸብጻብ ህሉ ደረጃ ስፖርት ኣብ ኑ ዘዋታቶም ንምብርባሩ ዘሎ ብድሆታትን ድሕሪ ምዝርዛር ተሳትፎም ኣብ ስፖርት ንምዕዛዝ ብዕቱ ክሰርሑ ዘኻኺሮም ኣብ መወዳእታ ንተሳተፍቲ ኣብ ኣጠቕማ ባጀትን ምሕደራ ፋይናንሳዊ ምንቅስቓስን ዝምልከት ሓበሬታ ተዋሂቡ ብምትዕባር ቤት ጽሕፈት ስፖርት ከተማ ዓሰብን ስታፍ ጎስጓስን ሓበሬታና ዝምብራ ን80 ስፖርተኛታት ናይ ኣሰልጠንትን ዳነትን ምሕደራ ጋንታታትን ስልጠና ተዋሂቡ እተን ክልተ ሶም ዝተዋሃበ ስልጠና ብግብርን ክልተ ሓሳብን ዝተሰነይ ክኸውን ከሎ ኣብቲ ካብ ግዜ ናብ ግዜ ዕብየት ዘርኢ ዘሎ ንጥፈታት ኩዕሶ እግሪ ከተማ ዓሰብ ልዑል ኣበርክቶ ከም ዝህልዎ ተፈሊጡ ኣብ ናይ ምምራቕ ስነ ስርዓት ሓላፊ ስፖርታዊ ጉዳያት ከተማ ዓሰብ ኣቶ ሱሌማን ኢብራሂም ኣብ ዘስምዑ ቃል ኣብታ ከተማ ኣብ ኩዕሶ እግሪ ናይ ዝነጥፋ ጋንታታት ቁፅሪ ካብ ግዜ ናብ ግዜ ዓቢ ምህላው እቲ ስልጠና ድማ ኣሌትን ሓለፍቲ ጋንታታትን ኣብ ዝተፈላለዩ መርያት ኣፍልጦም ክዓቢ ብምግባር ውፅኢታውን ተወዳደርትን ክኾኑ ዝዓለመ እዩ ቀሲሞሞን ዘሎ ስልጠና ብግብራዊ ስራሕ ክህትሞ ከም ዝግባውን ኣዘኻኺሩ ዋና ዳይሬክተር ክፍሊ ባህልን ስፖርትን ዞባ ዶባዊ ቀይሕ ባሕሪ ወይዘሮ ሓዋ መሓመድ ቦገና ኣብቲ ዞባ ስፖርታዊ ንጥፈታት ብሓፈሻ ኩዕሶ እግሪ ድማ ፍላይ ነዊሕ ሰረት ዘለዎ ኮይኑ ዝያዳ ንምምዕባሉ ግን ቀጻል ስልጠና ከም ዘድሊ ብምግላጽ እዚ ተዋሂቡ ዘሎ መቕጽልታናቱ ኮይኑ እቲ ንጥፈታት ኣብ ካልእ ስፖርታዊ ዓውድታት እውን ክቕጽል ከም ዝግባእ ኣስሚራትሉ ኣብታ ኣጋጣሚ ሰልጠንቲ ዝተዳለወሎም ምስክር ወረቐት ካብ ኢድ ዝተፈላለዩ ሓለፍቲ ተቐቢሎም ብምትሕባር ማእከል ሞያዊ ስልጠናታትን ሃማመትን ማእከል ስልጠና ሃገራዊ ኣገልግሎትን ካብ 6 መጋቢት ክሳብ ዕለት 16 ግንቦት 2021 ብውዕውዕ ስፖርታዊ መንፈስ ኣብ ሳዋ ክካየድ ዝጸንሐ ስፖርታዊ ውድድራት ማእከል ሞያዊ ስልጠናታት ሳዋ ተዛዚሙ እቲ ንክልቲኡ ጾታ ብማዕረ ዘሳተፈ ውድድራት ኩዕሶ እግሪ ኩዕሶ መርበብ ኩዕሶ ሰኪዔትን ዝተፈላለየ ርሕቀት ዝሽፍን ጉያ እግርን ዘጠቓለለ ስፖርታዊ ውድድራት ኣብ ኩዕሶ እግሪ ደቂ ተባዕትዮ ቀዳመይቲ ጋንታ ሽዑላ ካልእቲ ጋንታ ፈንከር ሳርሴቲ ደርማስ ብልሰ ጸወታ ኩዕሶ እግሪ ድማ ሚልዮን ገብሪ ህይወት ካብ ጋንታ ሽዑላ ተባሂሉ ኣብ ኩዕሶ እግሪ ደቂ ኣንስትዮ ድማ ቀዳመይቲ ንግድን ምሕደራን ካልእቲ ህንፃ ባዶ 2 ሳርሴቲ ድማ ህንፃ ባዶ 1 ብምዃን ንውድድርን ክዛዝማ ከለዋ ብልሰ ተጻዋቲ ኩዕሶ እግሪ ድማ ፌሩስ ተስፋ ሚካኤል ካብ ጋንታ ንግድን ምሕደራን ተሰይማ ኩዕሶ መርበብ ደቂ ተባዕትዮ ደርማስ ፈንቅል ከም ድማ ንግድን ምሕደራን ቀዳማይ ክሳብ ሳልሳይ ደረጃታት ሒዘን ክወፃን ከለዋ ብልሰ ጸወታ ኩዕሶ መርበብ ድማ ዘር ሰናይ ፍሳሐ ካብ ጋንታ ደርማስ ተባሂሉ ኣብ ናይ ደቂ ኣንስትዮ ጋንታታት ንግድን ምሕደራን ህንፃ ባዶ 1 ከም ድማ ህንፃ ባዶ 2 ብቀደም ተኸተል ቀዳማይ ካልኣይን ሳልሳይን ኮይነን ንውድድረን ክዛዝማ ዳህላክ ሰሎሞን ካብ ጋንታ ህንፃ ባዶ 1 ብልሲ ተጻዋቲ ኩዕሶ መርበብ ብምዃን ተረኺሓ ኣብ ኩዕሶ ሰኪዔት ቀዳሚቲ ጋንታ ህንፃ ባዶ 1 ካልእቲ ጋንታ ህንፃ ባዶ 2 ሳልሰይቲ ጋንታ ንግድን ምሕደራን ተሰይመን ብልሰ ጸወታ ኩዕሶ ሰኪዔት ድማ ናትናኤል ኪሮስ ካብ ህንፃ ባዶ 1 ተባሂሉ ኣብ ናይ ኣትሌቲክስ ድማ ሪሌይ ውድድር 400 ሜትሮ ደቂ ተባዕትዮ ቀዳሚት ዝወፀት ጋንታ ንግድን ምሕደራን ካልእቲ ጋንታ ጽንዓት ሳልሰይቲ ደርማስ ኣብ ናይ 200 ሜትሮ ደቂ ኣንስትዮ ድማ ቀዳሚት ሉልያ ቴድሮስ ካብ ንግድን ምሕደራን ካልእቲ ኣማረሽ ግንቦት ካብ ህንፃ ባዶ 2 ሳልሰይቲ ፍትሓዊት ሰመረ ካብ ንግድን ምሕደራን ብምዃን ትዕወታን ከለዋ ብጋንታን ብውልቅን ዝተዓወቱ ዝተዳለወሎን ሽልማት ድማ ካብ ዝተፈላለዩ ሓለፍቲ ድሕሪ ምዕዳል ኣዛዚ ማእከል ስልጠና ሃገራዊ ኣገልግሎት ሳዋ ኮሎኔል ደበሳይ ግዳብ ዘስምዖ ናይ መዛዘሙ ቃል መንእስያት ተምሃሮ ማዕረቲ ስሩዕ ኣካዳሚያውን ሞያውን ትምህርቶም ዘካይዶ ስፖርታዊ ንጥፈታት ውሽጣዊ ተውህቦም ኣለልዮም ስሞምን ስም ሃገሮም ዘስሚሉ ዕድል ዝፈጥር ስለ ዝኾነ ብዝሓየለ ክሰርሕሉ ተላብዩ ብራታ ዓዘብቲ ዕለታዊ ዜና ስፖርት ኣብዚ ፍጸም ሰላም